دیوان کنیں۔ مئے مجلس ءَ گوں ما ساڑی انت بی بی کلثوم نیاز۔ وش اتکے مراگش ءَ۔ شکر۔ کلثوم نیاز صوبائی زالبول سیکرٹری ایں نیشنل پارٹی ءَ، ینگ تو بگوش، ورنائیں جنکے کہ آ سیاست ءِ توکا ہوار بوتا، و ما آئی ءَ وش اتک کنیں کہ پرچہ کہ ما لوٹ انت کہ بلوچستان ءِ ہر زالبول یا جنک سیاست ءِ توکا ہوار بی، و یک سیاستکارے، جنک سیاستدارے، اے دگہ جنک سیاستکاراں موٹیویٹ کن، دیما کاری، و آ chairperson women development local council of ایسوسی ایشن بلوچستان ایں، و ایم اے انگلش آئی ءَ کتا لٹریچر ءَ، و بی ایس آنرز کہ ایگریکلچر ءَ ہم آئی ءَ ڈگری گپتا، بلے آئی ءِ واہگ و خواہش سیاست ءِ حوالہ ءَ ما آئی ءَ گیشیں جست پرس کنیں۔ شرپداراں، مئے گوما دومی مہمان انت پروفیسر شاہ محمد زرگون۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منت وار جی، تشکر۔ زرگون صاحب مدام اے دیوان ءَ کیت انت ساڑی بیت، وت ہم ماشاءاللہ سماجی و سیاسی حوالہ ہم چست و ایراں بلوچستان ءِ حوالہ سرپد انت۔ و ادارہاں توکا سی ایس ءِ ورناہاں کہ تیاری بوگا انت، اودا ہم شاہ محمد زرگون وتی کردا پیلو کنگا انت و آئی ءَ ما لاء ءِ حوالہ، قانون ءِ حوالہ ہم جست کنیں و زالبولانی اے حوالہ سیاست ءِ چے وڑیں رول بوت کن، اے بابت ءَ ما دیوان کنیں۔ بندات ءَ کلثوم، ما ترا اے جست ءَ کنیں کہ تو سیاسی معاملات ءَ ہوار بوتگ ئے، اے جوانیں گپے کہ تو وتی نمائندگی ءَ کنے علاقہ ءِ، وتی قوم ءِ، وتی مہلوک ءِ۔ تو وتی واہگ تئی چون بوتا، تئی وتی واہش بوتا، تو یک مردمے ءَ چہ اثرمند بوتگ ئے، تو وتی بیک گراؤنڈ ءَ کم از کم مارا سرپد بکن۔ فرسٹ آف آل من تئی منت وار اوں دشتی صاحب، تو منا وتی پروگرام ءَ انوائٹ کتا، منا موقع داتا کہ من وتی ویوز آن گوں وتی مہلوک ءَ شیئر بکناں۔ جی۔ فرسٹ آف آل، سیاست ءِ توکا منی انٹرسٹ ہما کسانی ءَ چہ بوتا کہ من ایٹتھ و سیونتھ کلاس ءَ بوتگ و منی بابا گروہ توار منا پروگرامانی توکا اگاں بہ بی کونسل سیشن بہ با، احتجاج بہ با، من وتی بابا گوں ہوار بوتگاں۔ جی۔ ہمے ہواری منا منی دل ءِ توکا، منی ذہن ءِ توکا سیاست ءَ یک انٹرسٹ پیدا کتا۔ جی۔ مطلب نین سرا منی ہمے خواہش بوتا کہ من بوانان، من وتی قوم ءِ مہلوک ءِ خدمت ءَ وانگ ءِ ذریعہ چہ کناں۔ نین منی مائنڈ ٹوٹلی چینج بوتا، پرچا کہ من کہ دیستا وتی سراؤنڈنگ ءِ، من وتی سراؤنڈنگ ءِ حال احوال دیستا، من وتی سراؤنڈنگ ءِ مہلوک ءِ، وومنز یعنی من ہما درا چیزان کہ دیستا، آئی ءَ چہ رندا منی مائنڈ ٹوٹلی چینج بوتا، پرچا کہ من نوں ہمے سمجھی کہ سیاست واحد آ پلیٹ فارم ہے کہ ما سیاست ءِ ذریعہ وتی بنیادی حقوق ءَ حاصل کت کناں۔ جی۔ ایجوکیشن امپورٹنٹ انت، بلے ایجوکیشن مارا مئے بنیادی حقوق ءَ دات کت نہ کا۔ ہما وقت ءَ اگر ما سیاسی طور پر، سیاسی طور ءَ ما شعور یافتہ بہ بی، مئے ذہن ءَ و مئے دل ءِ توکا اگر سیاسی شعور بہ بی، آئی ءَ چہ رندا ما وتی حقوقانی، ما وتی بنیادی حقوقانی جنگ ءَ بہتر انداز ءَ مطلب فائٹ کت کناں۔ جی، باز جوان۔ جی، شرپدار اشکنوک و چاروکاں، چونکہ کلثوم نیاز گپا انت تو سیاست ءِ تہا ہوار بوگا وتی حقانی گرگ بی، حقانی بابت ءَ آواز و توار چست کنگ بی۔ تو المی ءَ زند ءِ پڑ باز ہم منی ہیال ءَ ہر شعبہ ءِ توکا زالبول ءَ یا بلوچ زالبول ءَ آگی وتی کرد ءَ پہ معاشرہ ءِ حوالہ، پہ سماج ءِ واسطہ، پہ علاقہ ءِ واسطہ کنگی۔ پرچہ کہ ہر پڑ ءِ توکا ہوار ایں، بلے سیاست المی اے واسطہ کہ آ اودا وتی گپا جاں، وتی حقانی گپا جاں و یک تواری جوڑ بوت کن۔ و زندگی ءِ اگاں ما تاریخ ءَ بچاریں، مروچی زمانگ ءَ اگاں ما ملکاں بچاریں دیما شتگیں، آ ملکانی توکا ہمے وڑا مردینانی کردار سیاست توکا استیں، ہمے وڑا زالبولانی استیں۔ زیارت ملکانی وزیر اعظم ہستاں، چیف منسٹر ہم ہستاں، ایشی ہمراہی اگاں چارگ بہ ممبر آف قومی اسمبلی و دگہ بازیں حوالہ ہستاں، دنیا دیما شتگیں ملکاں توکا بچاریں تو آ وتی کردا پیلو کنگا ہاں۔ باید گیشاں چہ گیش ہر شعبہ توکا بیا ہم، بلے سیاست من کل المی کہ کم ایں، اے نیمگا زیادہ دلگوش دیگ ءِ ضرورت است۔ پروفیسر، چونکہ زالبول ءِ سیاست ءِ کردار و خاص کر بلوچ زالبول ءِ کہ یک بلائیں پیشرفتے دیما بوتا کہ بازیں ایم این اے یا ایم پی اے یا سینیٹراں دیما اتکاں، تو چے سرپد بے کہ چے وڑیں کردے بی اگاں یک جنکے سیاست توکا بیئے، آ وتی معاشرہ ءِ، وتی چاگرد ءِ، وتی مہلوک ءِ چے وڑ آواز توار جوڑ بوت کنت، تئی ہیال چی اے بابت ءَ؟ اے تو باز خوش آئندے ٹاک ایں۔ ما سجوں پیشا تئی شکر گزاراں کہ شما مارا موقع داتا، ما اے پروگرام ءَ بیائیں، فورم ءَ۔ او جند اوپینین ءَ کہ استیں ہما بیان کناں۔ جی۔ مئے جند خیال اش ایں کہ ماسیں، گواریں، اور زالگور کہ استیں، اللہ رب العزت ءَ چوئیں پرامن مخلوق ٹائینتا، اللہ رب العزت ءَ دنیا کائنات خوبصورتی کہ استیں، اے زالگور وجہ ژہ استیں۔ جی۔ اے امن ءِ کہ استیں نشان انت۔ ہاں۔ اے لوغ ءِ مالک انت۔ ہاں۔ اے خاندان ءِ پرورش تے ہمے زالگور دست ءَ ایں، اے چکانی پرورش تے زالگور دست ءَ ایں اور معاشرہ ڈائریکشن دیغ تے زالگور دست ءَ ایں۔ ہاں۔ مئے قبائلی معاشرہ تا دے تہ گندئے زالکور کہ استیں، آئی باز زیادہ عزت استیں کہ اگر ہندے ءَ قبائلی جرگہ ءَ بی، میڑ مرکہ ءَ بی، ہمودا کہ اگر زالگورا کسے دیم دیغیں صلاح واسطہ، تو ہما خاندان کہ استیں، آئی ءَ رتبہ زالگورا گوں باز زیاد اکر دیغیں کہ ہما شاید ریلیجن تا یا لا تا دے مکر اسپیسیفائی نہیں۔ جی۔ تو زالگورا کہ استیں ہمیں رول کردار کہ معاشرہ تا پیدا گاں اور خصوصی طور پہ ہما زالگور کہ تعلیم یافتہ، اے وقت اسمبلی ممبر انت، آہانی ذمہ داری باز واسٹ انت، خصوصی طور آ کہ مئے مخلوق ءَ یا میسج سیاسی ہمے دیگ کہ سیاست امن ءِ درس دیوخیں۔ جی۔ سیاست لافا وائلنس یا تشدد کانسپٹ اصل بالکل استے نا۔ ہما معاشرہ کہ تشدد بی آہی ءَ سیاسی شعور نہ۔ ہاں۔ اور ہما معاشرہ کہ تباہ بیگاں، ہمائی تا تباہی ءِ مزائیں وجہ ہمیش ایں کہ آئی ءَ سیاسی شعور فوت بیگیں۔ ہاں۔ تا ہما معاشرہ گڑ وائلنس وٹا روگیں، گڑ انسان انسان نہ بی، گڑ ہم بیگاں حیوان۔ ہاں۔ تو بیگئے نا؟ ہما معاشرہ کہ سجو معاشرہ گندوں، یورپینز آ گندے، ایشینز آ گندے، سجو دنیا مرشی گلوبلائز ورلڈ ایں، ترقی کسغن۔ ہمائی ترقی ءِ مین پلر کہ استیں، ہما مئے زالگور انت۔ جی۔ تو ما خواہش تے ہمیش ایں کہ اشانی پارٹیسپیشن ءَ ہر ہندیا انکریج بی، ہاں۔ چاہے ہما ایجوکیشنل انسٹیٹیوٹ بیاں، چاہے ہما اسمبلیز بیاں، چاہے ہما ہاسپٹلز بیاں، چاہے ہما عدالتی نظام بی، اے زالگور کہ استیں، اے مئے معاشرہ بالکل جوائیں پالیسی دے ارت کناں اور ہما مردم ما و اندازہ اشیں کہ میل جینڈر بذات خود فلاپ ہیں سیاست تا۔ ہاں۔ فیمیل جینڈر ءَ موقع دیاں، آ انشاءاللہ منا بالکل 100% شیور آں کہ ہما میل جینڈر ءَ زیادہ جوائیں پازیٹیو کردار کس کنت، خاص طور باندی، ہما خاص طور ہے کہ پرامن معاشرہ، ہاں۔ اسٹیبلش کنگا اشانی باز جوائیں کردار بی انشاءاللہ۔ اور مئے اے وقت ہے کہ ما پارلیمنٹیرین سیاستدانات کہ شما نام گپتگاں، اے مزائیں ہستیاں اور اشانی باز جوائیں کرداراں اور باز بہترین کارا کنگاں۔ تو اشی ہر ہندے ما ہمیں سوچ بیاں کہ شین کرش کو۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، ما بحث و تران کنگا ایں کہ بلوچ زالبول ءِ سیاست ءَ بہر زورگ۔ تو منی الم دیما شتگیں ملکانی یک مستریں نشانی استیں کہ زالبول یا جنی آدم آبادی تہا 5 درصد ءَ چہ کچ و کساس آبادی ہم چونکہ مردیناں جنینانی، زال یا جنین لوگا بنندی، لوگی کاراں بکن، آ ہم جوانیں، بلے ایشی چہ علاوہ زند ءِ ایدگہ پڑاں وتی کردار ءَ پیلو بکن، وتی حقا بزان، وتی گپا بجن، وتی توار جوڑ بی، وتی علاقہ ءِ، تو آ معاشرتی حوالہ ءَ بازیں تبدیلی آورت کن۔ و ما گوشاں مروچی مئے معاشرہ ءِ تہا یا بلوچستان ءِ چارگ بی یک مزنیں دیمروی بوتا کہ مئے بازیں سینیٹراں یا قومی اسمبلی ممبراں، ڈاکٹر شہناز ہم ہستیں گوں، دگہ بازاں کہ آ قومی اسمبلی ممبر ہستاں، صوبہ اسمبلی ہواراں گوں، سینیٹراں، اور یونین کونسل توکا ہم ضلعی یا لوکل گورنمنٹ ہستاں، اودا وتی بہر زورگاں۔ تو اے یک جوانیں پالے کہ آ وتی گپا ہم جت کناں، وتی معاشرہ واسطہ یک عکسے جوڑ باں، اے دگہ مردم ہم فالو کن، سرپد بوت کن، تو المی ایشاں دیما آرگ واسطہ موٹیویٹ کنگ بی۔ کلثوم، انچو کہ سیاست توکا تو حصہ زرتا، تو انو چی سرپد بے کہ ضرور اے فیلڈ ورک کی گیشتر لوگا چہ ہم انو تو، مطلب شتی ذمہ داری کم آں، بلے چے سرپد بے کہ اے دراہیں ذمہ داری انسان شعور دیاں، زانت دیاں، چہ مہلوکا ڈسکشن، میٹنگ، اے دگہ کارنر میٹنگ باں یا علاقہ روے پارٹی میٹنگ باں، تو اے بابت چے گوشے، اے سرگرمیاں چے وڑ زالبول ہینڈل کاں، آہاں چے وڑیں مسئلہ دیما کہ ترا وتارا اگاں چیزے معاملہ ہستیں تو اے بابت گوشے۔ ہاں، اے شریں سوالے پروفیسر صاحب۔ پرسنلی من اے چیزاں فیس کنگا اوں، من اے گوشگ لوٹی کہ فیس نہ کنگا اوں، من اے، مطلب اے چیزاں گوں من کمپیٹ کنگا آں۔ گوزگا آں۔ فرسٹ آف آل منی ذمہ داری باز آ۔ من فرسٹ ٹائم روا وتی اسٹڈیز ان کنٹینیو، پدا من گسا کائیں، وتی مطلب اگر کارنر میٹنگ بہ بی، پارٹی میٹنگ بہ بی، احتجاج بہ بی، من آئی توکا شرکت منی لازمی ایں، پرچا کہ من یک ذمہ دار پوسٹ ہولڈ کنگا و پارٹی توکا منی سوشلی یک مطلب یک کمیٹی ءِ من چیئرپرسن اوں، آ ہم یک ذمہ داری ءِ، مطلب بلائیں ذمہ داری ءِ۔ من آیانم مطلب من کوشش کنی کہ اے درائیں چیزاں من یک جاگہ چو بیسٹ طریقہ من آیان پرفارم کناں۔ جی۔ ایشی توکا منا مشکلات بھی، من مشکلات بھی فیس کنگا، بلے اے درائیں چیز منا یک پوٹینشل دئیگا۔ اے سٹرگل کہ من پولیٹیکلی کنگا و سوشلی من مطمئن آں۔ اے کہ من مطلب پورا روچ وتی ایکٹیویٹیز کنان، پدا من وتی گسا رئی، من کمو باز مطلب ٹائرڈ بی، بلے منا افسوس نہ بی، منا مزید پوٹینشل وتی دلا، مطلب وتی ذہنا، منی ذہن مزید پوٹینشل بہ بی کہ تو وتی کاران مزید، تو وتی ایکٹیویٹیزان مزید واسٹ بکناں۔ جی۔ سو مطلب یک فیمیلے اگہ بہ بی، آئیانی ذمہ داری باز آ۔ فار ایگزامپل، اگہ یک زالبولے وتی لوگ ءِ کاران کنت، آ سیاست کنت، آ وانی، اے درائیں چیزاں اگہ آ یک جاگہ ہینڈل کنگا انت تو اے کریڈٹ آئی ءَ را بایدے مرد، آئی ءِ لوگ ءِ مرد بایدے اے کریڈٹ آ فیمیل ءَ و آ زالبول ءَ بایدے کہ بدات۔ مگر مئے معاشرہ توکا یک چیزے ایشن، یک المیہ ایشن کہ فیمیل وتی جہد ءَ کنت، وتی سٹرگل ءَ کنت، وانی، ہر چیز کہ کنت، بلے میل سائیڈ ءَ آئی ءَ، مطلب میل سائیڈ ءَ چہ آئی ءَ ہچین وڑے کریڈٹے نہ رسی۔ منی بابا منا کریڈٹ دا، بلے منی یک ایکسپشنل کیسے۔ آ دگہ زالبول کہ آ چی ڈیفیکلٹی ان فیس کنگا یا آ چی مطلب آبسٹیکل آ وانا، ضروری نہیں کہ یک زالبول سیاست توکا بہ بی آ وتی مطلب درائیں ذمہ داریان بلی۔ آ سیاست والا فیمیل وتی گسا ذمہ داری بھی نبھائینی۔ جی۔ وتی لوگ ءِ ذمہ داری، وتی وانگ ءِ ذمہ داری بھی نبھائینی۔ مئے مقصد ہمیش انت، مئے کہ اے مین، مئے زالبولانی سیاسی پارٹی انی کہ زالبولانر موٹیویٹ، بایدے آیانی کریڈٹ بدینت او آیانر موٹیویٹ بکننت۔ جی۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، بحث و تران بوگا انت زالبولانی سیاست ءِ کردار و آہانی آہگ دیما آرگ ءِ واستہ، آہان موٹیویٹ کنگ بی، آہاں مطلب مدد و کمک کنگ بی، اخلاقی سپورٹ کنگ بی، تاکہ آ معاشرہ ءِ ایدگہ شہریانی وڑا، ایدگہ انسان مردمانی وڑا وتی کردار پیلو بکنن۔ تو مشکلات مسائل وتی جاگہ ہستاں، پرچہ کہ یک معاشرہ ءِ توکا دنیگا آ وڑا ڈیولپ نہ بوتا، دیمروئی نہ بوتا۔ تو بلے پدا بھی شاباش ہما جنکاں کہ آ ہر شعبہ ءِ توکا ہستاں و سیاست ءِ توکا ہم آنی کردار جوان ءُ ستا کرزی۔ شاہوند صاحب، انچو کہ تو چے سرپد بے کہ بلوچستان ءِ والا مشکلات و اوورآل جنکا زیادہ ہستیں کہ آ جنک ءِ فطری حوالہ آئی ءِ معاملات ہستاں کہ آ وڑا سیکور نہیں، بلے بلوچستان ءِ حوالہ کہ بچارے یک جنکے ادارہ ءِ توکا آہگ بلوٹی، جاب و کار کنگ بلوٹی یا سیاست ءِ توکا یا سماجی معاملاتاں ہوار بلوٹی۔ تئی وتی آبزرویشن۔